دازی وی مشتو تا سامان در کای چاوی تو تا غلی پر ٹیم پر چار در سی ها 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 دخ سر ملاو شا دا دی میری ستوز دا تو لی غلی میری دخ نزدادی دادی خیلو او دا چه کیم دا موبایل غال ہے دازی پیران لو سر سر ملاو کا شا تمو پیران ہے آئی ویلے دین پیران غار دی موبایل غالی مارا ارسا ارسا دال ارسا چی تو تزن انداز سامان دیر کچ چی ایخ پر جوڑا اولے موسار سپین کو او پا دکشی جڑا اولے موسار سپین کا آئی داغا دا میٹائی ارکش ہے دا سما مولی میٹائی نا دا شا دا دی دا سی خلوس کا او دے خوڑ خلے نا دے روبس پا داغا پٹے شرد بان کو او دیت رہی وای دے چاپ سوچ شوانے چے تو پا جیب شی میٹائی بام دا آن بل آن دا جوگر بوٹونا دا یاداس کائی نا نا دا زیری وی نا شخی ری وی دا او گورا دا بوٹون دی کا چرمشکی ہے دا غنومی چرمشکی بوٹون دا دا بل شای او گورا دا دیر بل قسم چشمے دی اوی چوا آلا زیری آ چوا بداش بان گون دیر سپات تالی دلشی اہو درا دارلنگ پیٹل پیٹل آ چوا مڑا سرانگے خوان کئی بچائی کمانے خوان خوئے ڈے رک کمالی چشمے دی کنا دخو دے چرے دو رات اڑل گئے دو نا مڑا دخو تشان دی پدا چشمے سے چڑے روڑی کا شائی بھی آو آتش ساپا بھی نے وائی وائی آئی دخو مار دیر ساپا شائی ترے وائی جی تراب کدر شا تر شا سرانگے بچائی خوان دیو کو دا خور تاو شاہ جے سا پیرے ویدے سے موبائلی نا پٹوی موبائلی نا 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 موبائلی نا خوئے سا پیرے موچے رہن دی پٹکڑی ایسا موبائلی نا ان پٹاو مان آز خوڑے ریخ سڑائی گن ایسا پیرے موچے رہا موبائلی نا دی پٹکڑی تشایی دا سبا کواس کائی مانا ایس دا چا تشایی خونا چیز دے موبائلی غالی ہاں او ایمونا ویر بھی گورا مونا غلطی اوشلا تے موبائلی غال نہیں ہے شادو باس او تو تازا آخری اور ہوئی ہیں چنے رہا موتا ہے خال کے پمکش دا سونو یہ چھے موبائل غالی ہے دائی خالی دے موبائل غال خوندہ دائی خو خلوص موبائلی نا آخر سائی دا سکاوے خلوص موبائلی نا آخر خر سائی